arkadaşlar. خدمت همه دوستان و بینندگان عزیز و گرامی، من استاد امید یامان خلال دفینه ها به همه میلیون ها طرفدار خودم در دنیا عرض ادب و احترام دارم. برادران عزیز، همانطور که مشاهده میکنید این ردیاب جیوه مدل 2022 است. این ردیاب دارای ترکیب خاصیت جیوه است. هیچ عنوان بر روی ذرات های آب نماد معدن نمیاره، اما دفینه های را که در زیر آب قرار دارن را به راحتی تشخیص میده. این ردیاب به 99% ذرات واکنش نشان نمیده. همکنون به خواست و سفارش خریداران ردیاب جیوه‌ای دارای خوراک طلا و سکه های عثمانی هم ساختیم. خب حالا اینجا را به عنوان یک اتاق مزار فرض کنیم و میخوایم حرکات ردیاب را در این اتاق مزار ثبت کنیم. خب میام جلو، نماد دیوار میاره، یه قدم اومدن جلو فضای خالی، نماد فضای خالی. اومدم جلو نماد دیوار دومی رو آورد و برگشت عقب. حالا با یه دسته ردیاب روی دیوار اتاق حرکت میکنم و هر 4 گوشه اتاق را ثبت میکنم. به همه کسانی که میخواهند این ردیاب را خریداری کنند میتوانند با این شماره تلفن که زیر نویس کردیم از طریق واتساپ تماس حاصل فرمایند و این ردیاب را در به منزل تحویل بگیرند. خب من با یه دسته ردیاب روی دیوار اتاق حرکت میکنم. و هر 4 گوشه آن را ثبت کردم. Evet, gördüğünüz gibi. Tek çubukla da mezarın odasını با یه دسته ردیاب میشه دیوارهای اتاق را ثبت کرد. حالا فرض کنیم 2 تا اتاق در کنار همدیگه قرار دارن. خب اومدم جلو، نماد دیوار اتاق اولی رو آورد. خب حالا در فضای خالی قرار دارم، این نماد فضای خالی است. اومدم جلو، نماد دیوار رو آورد. بعد اومدم یه قدم جلوتر، نماد دیوار اتاق دومی رو آورد. اومدم این نماد فضای خالی و بازم نماد دیوار میاره. یه قدم دیگه هم بیام جلو، ردیاب باز میکنه و برمیگرده عقب. حالا این انگشتر را به عنوان دفینه فرضی میذارم داخل اتاق که ببینیم واکنش ردیاب نسبت به این انگشتر چیه. خب همکنون فیلم بردار ما دوست عزیزم Şırnak Cizre'nin köyünden. Şırnaklara selam. Aleykümselam. Şimdi arkadaşlar خب oda حالا içinde bir yerde çarpı yapmalı. Ya da داخل اتاق eğer باید iskelet varsa ayağından boyuna نماد kadar معدن çarpı yaparak بیاره devam eder. Yani boş oda mı dolu oda mı? Bunu که öğrenmek ببینیم için ne داخل olacak? اتاق Odanın içinde değerli mal varsa این ردیاب چه çarpı واکنشی yapar. نشون Yoksa میده. dışında değerli mal olur odanın. Ne olur? Odanın içinden bir mal duvarına delip یا koyduğun بایستی zaman داخل odanın اتاق dışında mal دفینه olması باشه. lazım. Şimdi اگه داخل اتاق دفینه نبود حتما در دیوار آن جاسازی کردن. اومدن جلو، نماد دیوار میاره. adım attık. یه قدم دیگه اومدن جلو، ردیاب رفت روی انگشتری که گذاشتم نماد معدن میاره. Gidiyoruz. باز اومدن جلو، نماد دیوار اتاق را میاره. Tekrar geri geliyoruz. خب ردیاب برگشت Görüyor musun bak? Bu tarafa geç. Zaten gel. و Sağdaki çubuğu görüyor musun? Altını bırakma. انگشتری که گذاشتم را نشون میده. Gördün mü? Bak altını bırakma. باز نماد دیوار میاره. روی انگشتری که گذاشتم نماد معدن آورد. اومدن جلو، باز نماد دیوار میاره و یه قدم دیگه اومدن جلو، ردیاب برمیگرده عقب. Arkadaşlar şimdi bir şeyi unutmayın. Eğer duvarın dışında mal varsa onu nasıl bulacağız? دوستان Hani عزیز، odanın هرگز یه چیزی رو içerisinde فراموش نکنید. Duvarı delip mal koydukları zaman Eğer odanın dışında olur mal.
دفینه‌ای را داخل دیوار جاسازی کردن. Bu odanın dışı. این رادیو به آسونی میتونه آن را تشخیص بده. Alttan deldiğin zaman mal oraya gider. حالا با یه دسته رادیو میخوام روی دیوار حرکت کنم. خب ببینیم که عکس العمل این رادیو چیه. Yavaş yavaş. وقتی رسید به انگشتر، رادیو یه اشاره میکنه به طرف انگشتر که Bakın. اینجا یه چیزی هست. Gel şimdi. Bakın çubuğun hareketine bakın. Çubuk mal olan yerde dışarı veriyor. خب بعد Tekrar yürüyoruz. روی دیوار حرکت میکنم. Gördüğünüz gibi tek çubuk odayı çizmeye devam ediyor. Ya Mirem giriş Zelo. olan yerde ya da odanın dışında mal varsa çubuk orada dışarı در هر devam ediyor. گوشه دیوار Bakın رادیو tek çubuk. Çift میچرخه çubuk و olursa روی direkt دیوار mal حرکت yazar. میکنه. Bakın odayı çiziyoruz. وقتی Odanın که içinde ya da dışında mal varsa ne yapıyor çubuk? Bakın به انگشتر içinde نزدیک میشیم atma yapıyor. رادیو bir اشاره میکنه به طرف انگشتر که اینجا یه چیزی هست. Evet. Gördünüz mü arkadaşlar? Bakın dışarı bir çubuk atma yapıyor. Bakın bir dışarı atma yapıyor. این رادیو میدونه که دفینه در کجای اتاق قرار داره. Bana bak. با دو دسته رادیو میام روی انگشت نماد معدن میاره و یه قدم دیگه بیام جلوتر رادیو باز میکنه و برمیگرده. Evet. با تشکر از بینندگان Evet عزیز. arkadaşlar. خدا bugün نگهدار misafirimiz شما. var.